ces fameux pieds blancs qui sont cachés, parce qu'on ne les voit pas, hein, on ne les connaît pas, on ne les voit pas. Hein. Peut-être qu'ils sont tellement nombreux. Est-ce que ce n'est pas c'est eux qui ont organisé tout ce, toute cette anarchie au niveau... L'Aqdam al-Bayda نظمت السيناريو هذا كامل وهي السبب في قتل خاين الأركان لكن الأقدام البيضاء وهذه تقنيا شهادة احترام إردوغان والإدارة التركية يعني داروا أن كود ماترون ميديتراني بدوها من الاستفادة من قانون الدولي للبحر جدروا ماريتيم انترناشونال بالاتفاق مع حكومة سراج ودركا رايحين يدخلوا عسكريا لانه اردوغان واش يخدم اردوغان يخدم في بلاده انا كونجي تركي نحترم اردوغان لكن الجزائري انا ثاني نضرب على بلادي وعلى مصالح الجزائر حتى ونتعامل مع تركيا نتعامل معها على تحالف من اجل ظهر حفتر السعوديه والامارات من ليبيا لأنه الشعب الليبي أخ شعب قريب لنا ما نقبلوش أنه يستعبد من طرف بطريق الصحراء أو قوى أخرى مهما تكون الظروف الحرب الأهلية اللي في ليبيا لازم الجزائر تكون عنصر رقم واحد في إيقاف هذه الحرب donc pour vous c'est la meilleure démarche c'est d'avoir comme allié la Turquie. Je ne dis pas avoir comme allié. On ne souhaite pas d'alliés. On négocie des alliances. Oui, vous les appelez. On négocie des alliances dans notre intérêt. Si on est gagnant dedans. Oui, parce que on est les plus exposés. Voilà. C'est des alliances gagnant-gagnant. Pourquoi pas? Bien sûr. Il y a une chokoum sraj akrab lina. Min al khayn al jaban nta haftar. Chérahmane, kifesh, Erdogan, l'if Turquia, fahm la stratégie. من البعيد وحنا اللي في الجزائر وعارفين وفتوعنا باعوا البلاد وخلاص احنا عندنا من 2012 ما عندناش رئيس ومجموعه مافيا حاكمه البلاد وبعد جاب بقره الاركان الجاهل الخاين الجايح بالعلاقات اللي عنده مع بطريق الصحراء واش معولين سي نورمال دركا جا الوقت يا نفيقوا يا نروحوا مي اردوغان سي تنكرا وحده التفون والناس اللي زيو لكن نقولها للشعب الجزائري ما تقولش ما عندناش رجاله وما عندناش كفاءات وما عندناش دي استراتيج وما عندناش مخاخ وناس تعرف تخطط وتعرف تحمي الجزائر لكن الله غال عندنا الطحانين في الحكم بونديه شميت قهروا كل الطاقات الوطنيه باسم الوطنية Monsieur Rahmani, on parle tellement depuis quelques temps et on le parle ouvertement des pieds blancs. Est-ce que ces pieds blancs ne vont pas se manifester? Mais ils sont actifs. Oui, je sais qu'ils sont. L'Aqdam al-Bayda, هما اللي قاعدين يسطروا في الجزائر في مستقبل الجزائر، هما اللي قاعدين درك حاليا يسيروا في الأمور بكل. أقدام البيضاء هما اللي مخوفين واحد كما خالد النزار والناس اللي هاربين للخارج. وعلاش كيفاش مخوفينهم سي رحماني؟ فو اكسبيكي الشعب الجزائري باسكو ما يقدرش يفهم كيفاش مخوفين. باسكو كور. باسكو نصارى. باسكو كور عايشين في وسطنا. باسك عندهم انفلونس كبيره لوبي كبير في الخارج باسك ناس في الجزائر اسمو حميد وفي فرنسا اسمو انا هذو هما الاقدام البيضاء ماهمش جزائريين سيدي كون ايتي غوفيرني باغ اون ا جامي ايتي ليبر اون ا جامي ايتي ليبر اي غوفيرني باغ ديز اترانجي نون سولمون نا با ايتي ليبر مي غوفيرني باغ ديز اترانجي المتقربين نوضو الشهداء قريب يخرجوا من القبر ويقولوا لنا في قوى دواب شهداء قريب يخرجوا من حيث البرزخيه يجي يقولوا فيقوا احمير نوضوا
كملوا الثورة تاع 54 تحرروا. C'est pour ça que الشعب الجزائري monsieur Rahmani après 62 ans فقد d'un coup. C'est normal. لأنه كل عناصر الاستعمار واضحة. تدمير المنظومة التربوية، هذه طرق استعمارية. تجويع طريقة استعمارية. إفشاء الرشوة طريقة استعمارية. تكسير الإدارة طريقة استعمارية. هذا كل تهجير الأدمغة طريقة استعمارية. أو نقول لك ندفعوا في العيد الكبير وعنده الصف ويقول بع. لازم يقول لك كبش. Monsieur Rahmani, alors je vais vous poser une question qui des années 90 de l'histoire. Est-ce que vous ne pensez pas que ces pieds blancs, c'est eux qui ont tué les moines de Tibérine? L'armée des frontières, c'est eux. Les années 90, c'est eux. L'assassinat des moines de Tibérine, c'est eux. Là, 2019, les manipulations, c'est eux. Où ils acceptent l'état de droit. Ou, même si ce n'est pas en 2019, en 2029, mais là, il y aura la chasse aux sorcières, les pieds blancs. Ils finiront pour arriver au lynchage. Les moyens, les pratiques sont dépassées. Où il fait qu'on يدخلوا تحت الدولة القانونية ويقبلوا باللي الجزائر لازم تتحرر والله فياندرا ان جور اي سا سارا دي جيبيي دو بوتونس. Alors, monsieur Rahmani, c'est sûr que c'est des personnes qui n'ont pas suivi nos lives. Hein. Ils vous disent c'est qui ces pieds blancs. Il faut juste expliquer que c'est qui ces pieds blancs. On va juste répéter c'est les colons. Qui sont restés après la soi-disant indépendance. Et ils sont rentrés, qu'est-ce qu'ils ont? Ils ont changé de nom, ils ont occupé des postes stratégiques. Avec de faux noms, de fausses identités, et ils se sont appuyés sur les supplétifs de l'armée française et l'armée des frontières.